السلام عليكم ورحمة الله خير مقدم چھو تاي سارني فرسل ٹائمز اسماز امید چھے ساری اسیو ٹھی آج چھو کلام شیخ العالم رحمت اللہ علی قصة چوان تاي بروحن پیش ولیو بوزو خدای چھو کوئی ناو چھس لچا خدای چھو اکوی ناو چھس لچا ذکر روس اک کچھا مو عمر ویندن اکوی پچھا عمر ویندن اکوی پچھا رزق روس اک مچھا مو ترجم چھو خدای چھو اک مگر لچ بچس نا آگاس تل تما چھو تم سن ذکر نش گاشل اے انسان زندگی سمجھ واریا مختصر وچ یت مچھا اخ مشتے رزق مرائی